سفیان ثوری وی رحمه الله وی فنبذوه وراء ظهورهم وی غرزا ورستن شاگانونا سا مطلب ادرجوه فی الدیباج والحریری وی دائی راتاو کو پری خمو کی او دا پخصہ چیزون کیا او وی کستے کو پسرو زرو باندی وی لم یحلو حلاله ولم یحرمو حرامه نی ولا حلال تا حلال ویل او نی ولا حرام تا حرام زمحشریہ د سفیان ثوریہ قول ذکر کرے حلال تے ولا حلال نویل حرام تے ولا حرام نویل آسے رانگخت او برے خم پا کپڑو کی او خیصہ خیصہ دری اور مارائی ولا جوڑے کڑی وی لیکن سبا گو رکھو خوالی کی روی او دا سیار مارائی کی خود ایرو را او سوک دا قلمونو دا امراوتی دی قرآنو نکن یاره وی چخ کلی دی دا هر قاری آواز قلم پیک دا وی پا قلمونو کار نکی عمل غوال ابی حریرہ وی رضی اللہ تعالیٰ عنہ وی ما آتا اللہ عالما علما الا اخذ علیہ المثاق اللہ یکتمہ وی اللہ ندے ورکڑے یو عالم لر علم مگر دا وعدے تے اغسدا چھے ورا اللہ یکتمہو دا علم بنا پٹے دا زماستانم دا وعدہ دا چھے ورا علم چرت پٹ نکیا دا اللہ پا دربار کی بیا پا زنزیرونو پات کڑو کی ولاڑے دا مجرم پشان